السلام علیکم۔ موٹیویشن دی ہک بڑی خوبصورت جئی اور مختصر جئی ہک سٹوری گھن کے حاضر خدمت ہاں۔ ولمن گلوڈین ہک خاتون ہے امریکہ دی، جیں جیڑھے ویلے ہوش سنبھالے تاں اوکوں اوندے ڈاکٹر نے آکھے کہ تیکوں پولیو ہے اور توں بھڄ نہیں سڳدی۔ اے ٻچی آہدی ہے کہ میݙی ماں نے میکوں آکھے کہ توں بھڄ سڳدی ہیں۔ آہدی ہے کہ میں ڈاکٹر دی نہیں منی، میں اپݨی ماں دی منی۔ یار، دل بھڑدے، بٹیرا نہیں بھڑدا۔ تے میکوں ڈاکٹر آکھے کہ توں نہیں ٹر سڳدی، توں نہیں بھڄ سڳدی۔ میݙی ماں آکھے توں بھڄ سڳدی ہیں۔ میں ڈاکٹر دی نہیں منی، میں ماں دی منی ہے اور میں بھڄی ہاں۔ صرف بھڄی نہیں، ایتھلیٹ بݨی ہے۔ 1960 دے وچ ایں 12 گولڈ میڈل جتن ایتھلیٹ دے وچ۔ اے ہے ہک لگن، ہک شوق، ہک موٹیویشن۔ کہ میݙے ڈاکٹر آکھے توں نہیں بھڄ سڳدی، میݙی ماں آکھے توں بھڄ سڳدی۔ میں ڈاکٹر دی نہیں منی، میں ماں دی منی ہے۔ اور اڄ میں دنیا دے 12 گولڈ میڈل، کوئی مذاق ہے؟ صرف دل کوں سمجھاوݨ والی ڳالھ ہے۔ ساکوں نزلہ لڳ پووے نا، اساں چار ݙیہاڑے کم تے نہیں ویندے۔ کھنگ لڳ پووے، ہفتہ چھٹی ہے۔ بخار تھی ونڄے، ہفتہ چھٹی ہے۔ لت کوئی نہیں، آرٹیفیشل پیر لوائس اور 12 گولڈ میڈل جتس، کوئی مذاق نہیں۔ امید کرینا کہ تہاکوں سکھݨ واسطے کجھ نہ کجھ ویڈیو چ ضرور ملسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔